سلام كما يقول لكم نعمل تيوب تقتاتل تلو ما عندي حزلكم زمسخو زتري وزلكم عبخ ز بقاله ايو كما اديتاتنا زغبرهم كم زغيرنا ندحرستينا يوم ያው ትፈልጥዎ ኢኹም ክንደይ ጥቕሚ እዩ ዘለና ንረኽበሉ ማለት እዩ ኣብዚ ግን ትሪእዎ ዘለኹም ኣነ ኣብ ገዛይ ከምዚ ገይረ ዝሰርሕ ከይጨኑ ምእንታ ማለት ክንሰቲ ከለና ከምዚኣ ጌርኩም ስርሑ ተጠቐሙ ምክንያቱም ዓባዕኸ ብጣዕሚ ይጠቕመና እዩ ንጥዕናና ኣነ ሓደ ራንችን ሓንቲ ሎሚን ፅማቕ ወሲኸ እየ ዝወቕዖ ከመይ ገይረ ከዓ ከምዛ በቃልኩ ካልኣይ ግዜ ቪድዮ ከምፅልኩም እየ ግዜኹም ወሲድኩም ትርእዩለይ ብጣዕሚ يقنيلي إن عبعخ مستاي تقامي إيو نحنا نفرحو تجانو خا خمسي أجرنا معرض ذلك أما عروسيخنا كنستين خلينا بيبلت أنستات دك عدي ناي دركات شجر زلو ناي معاناتو شجر زلوكن كم زجير كنستايا بلا تشاو تشاو